ییلی سنن ابو داوود وچھو حدیث نمبر 1504 ابو ہریرہ کرن بیان رضی اللہ تعالی دبن یار آو جان سر آو جان باز آو ابو ذر غفاری رضی اللہ تعالی نو یو یا در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زما ثابت دسور بالوجور مال والے وردی سبق پوس والے انی سبق دینار درہم والے انی سبق تملنی سواب سندر سبق نماز دی پرن سوج اشتی پرن نماز روز تاون اشتی تم تی تاون روز مگر ولم فضول اوال یتصدقو نبیہ مگر تمن مال زاد تمن دینار درہم زاد یم تم دینار درہم رب سلن وطن اندر خرچاون اشن حکن خرچویت یا رسول اللہ صلی اللہ سوالو نی سبق ابو ذر غفاری کرن بیان رد یہ بیان کرن در خدمت رسول کریم صلی اللہ علیہ وسلم مغمومی حالت اصل تبن پوس وال گئی برو مال وال گئی برو ثواب زیر زیاد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال رسول اللہ یا ابا ذر رسول کریم فرمو اے ابو ذر رضی اللہ الا اعلمک کلمات پوچھو چٹ چٹ ولن تاکہ استھاوا یاد الا اعلمک کلمات اگبرا مبرگا ول رٹ کا کلمات تدرک بہن سبقا ام کلمات دل سے اپنائک ام کلمات دل سے ورد کرک یا تھاو سبقت کرن والتی واجنے نیچے تمن بروت گس ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو قال بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہائی مجھتا یار ام دو سبقت کرن والے نی سبق ام اس کو رشک ام سان بعد مال والے نو اتمو کرائی سبق اہنی تمہیں ایمان وال تمہیں آئی تمہیں چھوش اس خرچہ ہو روپیہ ہاتھ دپو موڑ آو سوئے اچھو دپن ہے موڑ کیا سا مقلو سون مار تمہیں دپن آکن پر میلن آئی جنہ اندو ابو ذرن سبقت وی سبقت کرن والو اس کت پوش باتو تمہیں فرمویس ابو ذر کلمات دی کلمات تاویر کلمات دی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبن بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونیت اپنائے ابو ذر غفاری رضی اللہ دبن یا فرض نماز آشک پرد تری تری لٹو جا اللہ اکبر پرد تری تری لٹو جا الحمدللہ پرد تری تری لٹو جا سبحان اللہ پرد بوزو ماز مگر یارا یل تری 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 لٹ کرنگ ویرد اتیاز پر اللہ الہ الا اللہ وحدہ لا شریک اللہ لہو الملک و لہو الحمد و ہوا لا کل شیئر قدیر بوزو بوزر رضی اللہ تعالیٰ عنہ یو سیل آشتس یو وزیر پرس اگر سمندر کی جاگز برابر تی گناہ آسنس اگر سمندر کی پچھز برابر تی گناہ آسنس تم سوری گناہ کرس ماپ رب العالمین گدا سی صدا بوزم کریم مبارکی انور مطبال دبن گدا سی صدا بوزم کریم مدا سوزم خدا وند کریم کریم اس چھاروا دک جن گریب آس فیمیر اس دک جن
شوبہ غریب بس رب اچھ غریب عملو کی آج کر سن سری گناہ معاف آج کر سن سری حاجت روا یمن ماجن ہم شیرن شکمن من شا اولاد تمن کرے حفاظت یم بے اولاد تمن سوزا اولاد رب یم بیمار تمن شفا حاضر بیمارن شفا گھرکن بیمارن شفا یم وت وت ون رب تمن شفا رب واریا نندر کی نثار احمد چھان پور پیٹی ور یم بشیر احمد صاحب اپور یور باقی بو رب ان سری حاجت روا ان سری مشکل آسان سون حاجت روا آمین یا رب العالمین واخر دعوانا ان الحمد